ہاں، ہک ہور مسئلہ آنا پئے، اس تے ویڈیو یار بݨا ڳیا۔ تہانوں ݙسائے بھئی ٹماٹر نوں چھل کے تے بریک کٹ کے تتر نوں کھوا چھوڑو، اس نال تتر دا ہاضمہ ودھدا ہے، بکھ ودھیندے۔ ٹھیک ہے۔ ݙوجھی ڳالھ اے ݙس ڳیاں بھئی چھوٹی بریک گاجر نوں کٹ گھنسو، کٹ کے پاݨی چ ٻڑکا کے، ٻڑکاوݨ توں بعد جناب اعلیٰ پاݨی ٹھڈا کر کے پیوا چھوڑیسو، گاجر کھوا چھوڑیسو۔ اے ہو ڳیا بکھ ودھاوݨ دا۔ احتیاطی پاݨی ہے بھئی، زکام، بخار، نزلہ ہے، اس توں بچݨ کاݨ ہر ہفتے ہک چٹکی جوائن دی تے ست داݨے سونف دے، تتر بھاویں کوئی بیماری ہے تے بھاویں نہیں، ہر ہفتے توں بعد اے پاݨی بݨا کے پلوا چھوڑیسو، انشاءاللہ تہاݙا تتر بیماریاں توں محفوظ رہسی۔ اے ہو ڳیا۔ تہانوں میں لال گولی ݙسی ہائی، زعفران آلی گولی، آخری رات آلی خوراک ݙسی ہائی۔ او جناب اعلیٰ ساݙی مشاورت توں بعد او گرمیاں دے ہک آئٹم ہے۔ انشاءاللہ الحمدللہ جنہیں میں چل سو چل دی تہانوں خوراک ݙسی ہے، انجا زعفرانی خوراک وی ݙسیساں۔ چل سو چل نوں جیڑھا پاݨی لڳدا ہے گرمیاں دے وچ، او تہانوں میں پاݨی ݙسیساں۔ چل سو چل نوں کیڑھی گولی لا کے رکھینے آں پیٹ دے وچ، او تہانوں گولی ݙسی ویسی۔ تے پورے الحمدللہ چل سو چل گروپ واسطے دعا کر چھوڑائے، خاص طور تے استاد عبدالکریم اکول تے لالا شفقات، جیڑھی دعا بچے او میرے کن دعا کر چھوڑائے۔ تے اللہ دا ناں نے، انج فالتو دماغ خراب نہ کیتا کرو۔ میسنجر، واٹس ایپ تے آ ویندے ہو، ایہے شئیاں جو میں اتھے ݙس ویندے ہاں، تساں اتنے اوکھے ہی نہ تھینے کہ اساں گروپ وچ کھول کے ویڈیو ݙیکھ کے تے او لکھاں چا یا کراں چا۔ تساں جو آہدے ہو سان گھر آن کے پاݨی بݨا کے ݙیون، سان تہاݙے توں میرا بھرا کیڑھی لالچ ہے؟ تہاݙا دل منے تے کم کرائے، دل نہ منے تے نہ کرائے۔ تے اللہ تہانوں تے تہاݙے استاداں نوں خوش رکھے، اللہ تہاݙی عزتاں چ اضافہ کرے، تے اللہ تہانوں کہیں شے دی تھوڑ نہ ݙیوے۔ تے خدا حافظ، تے اللہ حافظ۔